التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن عسکری علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعونا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، رب صل علی محمد و آل محمد، وعجل فرج قائم آل محمد۔ اکھاں بند، صلوات، بلند سر۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، مجمع وسیع ہے، بلند صلوات، سارے رل کے تلاوت۔ چھیواں امام بادشاہ فرمیندن، جیڑھا بندہ اساݙی آل تے خوش ہو کے درود بھیجے، مولا فرمیندن، ول ہوں بندے دے رزق اچ کمی نہیں ہوندی۔ بآواز بلند صلوات۔ اللہم صل علی۔ مولا تہاݙے اس مقدس مقام تے آیا قبول فرماون۔ مولا شوکت بھائی دی عزت، مال، جان، رزق، اولاد دی حفاظت فرماون۔ مولا انہاں دا فرش عزا وچھایا لنگر، نیاز، محنت، کوشش، کاوش، عقیدہ، نیت اپݨی پاک بارگاہ وچ قبول فرماون۔ لمبی مجلس نہیں، فقط حاضری۔ اجازت ہے بابا جی، چار منٹ۔ اڄ دی مجلس سب توں تھوڑا ہی میں پڑھنا ہے۔ 12واں امام فرمیندے، میݙا سلام ہووے کربلا دی اوں چھوٹی سید زادی تیں۔ جیڑھے حاضر ٻیٹھے ہوئے ہائے کرائے چا، کیونکہ میݙا لفظ نہیں، کہیں ذاکر دا نہیں، کہیں عالم دا نہیں۔ 12واں امام آہدے، میݙا سلام ہووے کربلا دی اوں چھوٹی سید زادی تیں، جیندے پیو دی شہادت دے بعد شام غریباں دی لٹ ویلے کناں دے دریں دے کنڈے بند رہے تے در لہہ ڳئے۔ بھلا ہووے، بھلا ہووے جنہاں ہائے کیتی، میں نوکر ہاں بھلا، بسم اللہ۔ اور اوندے جیندا کوئی نقصان ہوندے، اللہ ہائے قبول فرمائے۔ بسم اللہ، میں نوکر۔ میں نوکر ہاں بابا، جیندے کناں دے، نوکر ہاں بابا جی، ہو پئے، جیندے کناں دے دریں دے کنڈے بند رہے تے در لہہ ڳئے۔ میݙا دل ہے میں تہاکوں حسین دی دھی دے ݙکھ سݨاواں۔ حسین بادشاہ دی او دھی رووݨ آلے ہو، جیڑھی پیو دے سینے تے سمدی ہئی۔ لفظ ہوندن رووݨ واسطے، کݙاں وکھرا ٻہہ کے سوچیں، تیݙی ہائے نکل ویسی، تیݙی ہنج ای وس پوسی۔ جیکوں پیو دے سینے دے بغیر نندر نہ آندی ہئی، او پتھراں تے کیویں ستی ہوسی؟ جیڑھی آہدی اے بابا تیݙے قاتلاں دیاں دھیاں نرم بستراں تے ستیاں پئیاں۔ میݙو ݙیکھ جیڑھے عید دے ݙینہہ پوائے ہانی، ظالم ظلم دے نال لہا ڳئے۔ رووݨ آلیو، شام دا بازار، شام دا دربار، عبور کیتا علی دیاں دھیاں۔ سارے لفظ چھوڑ کے میں اپݨے مقصد تے آواں، بس ہکو ویݨ سݨاواں۔ توجہ میرے آلے پاسے رکھائے۔ ول زندان او ملیا جیندی چھت کوئے نہ۔ شاہ صاحب، تساں دوروں آئے ہو، دعا کرائے، ساݙے مہمان ہیوے۔ زندان او ملیا جیندی چھت کوئے نہ۔ بزرگ پڑھدے ہن، زندان شام دے وچ ہر بی بی دیوار دی ٹیک نال لڳ کے رووے ہا۔ ایہو لفظ سمجھ آیا، ساریاں دی ہائے نکل ویسی۔ ہر بی بی دیوار دی ٹیک نال لڳ کے رووے ہا، مگر حسین دی دھی دی عادت ہئی سلاخاں تے سر رکھ کے رووے ہا۔ سجاد بھیݨ دے کول آ کے آکھیا، معصومہ، ہر بی بی دیوار دی ٹیک نال لڳ کے روندی ہے، توں کیوں نہیں ٹیک لڳدی؟ آخری بندے تئیں ہائے کرائے۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، کیویں لڳاں، میݙی کنڈ ݙکھدی ہے۔ سجاد، توں ڄاݨدا تاں ہیں میکوں سارے راہ مریندے رہے۔ سارا ݙینہہ ساری رات سلاخاں تے سر رکھ کے رووے ہا تے پیو کوں یاد کرے ہا۔ بابا بابا دے ویݨ بلند ہووے نہ۔ بس آخری لفظ تے پہلا ویݨ۔ ہک ݙینہہ سلاخاں تے سر رکھ کے روندی پئی ہئی، یا ہک شام دا وسدا ڳلی وچوں گزرا۔ جیڑھے بزرگ ٻیٹھے وے، شام دا وسدا ڳلی وچوں گزرا۔ رووݨ آلیو، کلہا نئیں، 4 سال دی دھی وی نال اے۔ میکوں ذکر دی قسم اے، جݙاں ایندی دھی دی نظر حسین دی دھی تے ڳئی اے، ٻچی ٹردی اڳوں ڳئی اے، ݙیہدی پچھوں ڳئی اے۔ تے اچانک رک ڳئی۔ پیو آہدے، رک کیوں ڳئیں؟ ہتھ ٻدھ کے آہدی اے، بابا میکوں اجازت ݙے، جیڑھی قیدݨ اے میں اوندے نال الیندی ہاں۔ پیو آہدے، اوندا ناں ڄاݨدیں؟ نئیں بابا۔ اوندی ذات ڄاݨدیں؟ نئیں بابا۔ اوندا وطن ڄاݨدیں؟ نئیں بابا۔ پیو آہدے، کیا پہلے اوکوں کتھائیں ملی ہاویں؟ آہدی اے، نئیں بابا۔ پیو آہدے، عجیب ڳالھ اے، نہ ناں ڄاݨدیں، نہ ذات، نہ وطن، نہ ملیں، ول کیوں الینیں؟ جیڑھے چھوٹی اولاد آلے او ہائے کرائے، پیو دو ݙیکھ کے آہدی اے، بابا، جے سچ پچھدیں نا، جیڑھے ویلے دا میں اوکوں ݙٹھا ہے، اوندی غربت میکوں کھا ڳئی ہے۔ واہ واہ، میں نوکر ہاں بابا، اللہ ہے قبول کر۔ اوندی غربت میکوں کھا ڳئی ہے۔ بابا، میکوں اجازت ݙے، میں الاواں۔ پیو آہدے، وقت کوئی نئیں۔ آہدی اے، بابا، زیادہ دیر نہ لیساں۔ پتہ نئیں کیوں میرا دل پیا آہدے میں ہوندے نال الاواں۔ پیو ہا، دھی دی ڳالھ من ڳیا۔ آہدے، اچھا، زیادہ دیر نہ لاویں، میں اتھائیں کھڑاں، توں ونڄ الا۔ مٹیاں تے ٻہہ کے رووݨ آلے مومنو، حسین دی دھی دے سامݨے آئی اے، ٻچی ہتھ متھے تے رکھ کے آہدی اے، قیدݨ میݙا سلام ہووی۔ بی بی آہدی اے، میݙا ای سلام۔ قیدݨ تیݙا ناں کیا ہے؟ تساں دعا فرمائے سئیں، قیدݨ تیݙا ناں کیا ہے؟ ڳالھ ایہا رووݨ آلی اے۔ بی بی آہدی اے، میں اشارے نال لنگھ ونڄاں۔ بی بی آہدی اے، میݙا ناں تے میݙی ݙاݙی دے ناں تے ہا، پر بابا پیار نال معصومہ سݙیندا ہا۔ اچھا بی بی، تیݙا ناں معصومہ؟ فرمایا، ہا معصومہ۔ بی بی، تیݙی ذات؟ سئیݨ آہدی اے، اساں سید ہیں۔ بی بی، وطن؟ فرمایا، مدینہ۔ ہݨ آخری بندے تئیں ہائے کرائے۔ بی بی، توں مدینے دی وسدی ہیویں؟ بی بی آہدی اے، ہݨ رل ڳئے ہیں۔ ہر اکھ پرنم اے، ہر اکھ وسدی پئی اے، جیڑھی نئیں وسی وسݨ دی کوشش اچ اے۔ آخری لفظ تے نے بعد پہلا ویݨ، جیڑھے دھیاں آلے او مکاݨ اچ شامل ہوئے، ٻچی ہتھ جوڑے تے رنی اے، آہدی اے، معصومہ، میکوں ہک ڳالھ ݙسا۔ فرمایا، پچھ۔ تیݙی عمر کیا ہے؟ بی بی آہدی اے، 4 سال۔ آہدی اے، میں وی 4 سال دی ہاں، میں اتھوں گزری ہاں، تیکوں ݙٹھے تے تیݙو لڳی آئی ہاں۔ تیکوں ݙیکھ کے ہک ڳالھ میکوں کھادی ویندی اے، ایہو سوال پچھݨ آئی ہاں۔ آخری بندے تئیں شامل ہوئے۔ فرمایا، پچھ۔ ہتھ ٻدھ کے آہدی اے، میکوں اللہ دے ناں تے ݙسا، اتنا چھوٹی عمر وچ تیݙے ڳل اچ رسیاں جو پائیاں نے، پیو کتھاں رہندئی؟ بی بی آہدی اے، مارا ڳئے۔ کئیں مارے؟ مسلماناں۔ کݙے مارے؟ کربلا۔ مارݨ آلے کتنے آئن؟ 9 لکھ۔ مارݨ آلا جو 9 لکھ آ، تیݙے بابے دا بھرا کوئی نہ؟ بی بی آہدی اے، نہ روا، میݙا سوہݨا چاچا ہا، جیندا ناں عباس ہا۔ آواز آیا، چاچا کن ڳئی؟ بی بی آہدی اے، ݙاہویں دے ݙینہہ ساݙے واسطے پاݨی گھنݨ ڳیا، اتھائیں سم پیا۔ ٻچی آہدی اے، ملاقات ہوئی یا کوئی نہ؟ بی بی آہدی اے، ہا، شام غریباں، جݙاں اساں رسیاں پائیاں، اوندی لاش دے نال گزرے ہاسے۔ بی بی آہدی اے، چاچا اتھائیں سم پئے، میں شام آ ڳئی۔ بسم اللہ، بسم اللہ، نوکراں، چاچا اتھائیں سم پئے، میں شام آ ڳئی ہاں۔ میرا دل، اچھا نوکراں، اچھا میں لکھ واری آکھاں، میرا دل اے 2، 4 منٹ تحمل نال سݨا ونڄاں، سطر بڑی ݙکھی اے۔ جیڑھی شروع کیتی کھڑاں۔ بی بی آہدی اے، چاچا اتھائیں سم پیا، میں شام آ ڳئی ہاں۔ ٻچی آہدی اے، اللہ دے ناں تے ݙسا، او تاں تیݙا چاچا ہا، تیݙا اپݨا بھرا کوئی نہ؟ بی بی آہدی اے، زخم نہ ݙکھا، میݙا سوہݨا بھرا ہا، جیندا ناں علی اکبر ہا۔ آواز آیا، اکبر کن ڳئی۔ بی بی آہدی ہے، ݙاہویں دے ݙینہہ سوہݨا ودا لڑدا ہا، ہک ظالم سانگ ماری، اوندے لہوݨ دے بعد نہ میݙا بابا ٹر سڳدا ہا، نہ ݙیکھ سڳدا ہا۔ ہݨ میں ݙیکھساں کیڑھے ہتھ ہن جیڑھے اللہ ماتم واسطے بݨائے، کیڑھیاں اکھیاں جیڑھیاں بݨیاں غم واسطے۔ ٻچی ہتھ ٻدھ کے آہدی ہے، ناراض نہ ہوویں، میں کلھی نہیں، میݙا بابا نال ہے۔ وعدہ کرینی آں، میکوں وقت ملیا تیکوں ملݨ ضرور اوساں۔ رووݨ آلیو ݙو قدم چائے، ایویں ولی ہے جیویں جھک توں پاݨی۔ بی بی آہدی ہے، کیوں ولی ہے؟ آہدی ہے، ناراض نہ ہوویں، میں تاں ہݨ ݙٹھا ہے تیݙے کن زخمی۔ واہ واہ، بسم اللہ بابا، بسم اللہ بابا، نوکر ہاں نوکر، اللہ ہے قبول فرماوے۔ آہدی ہے، ناراض نہ ہوویں، میں تاں ہݨ ݙٹھا ہے تیݙے کناں وچوں خون ہے۔ بی بی آہدی ہے، کیا ݙساواں، میݙے در لہہ ڳئے، میکوں دراں دا ارمان ہے۔ آہدی ہے، ناراض نہ ہوویں، در میں وی پائی کھڑی ہاں، در لاوݨ نال کن زخمی نہیں ہوندے۔ بزرگاں دا بند ہے، سارے ہائے ضرور کرائے۔ اصغر دی بھیݨ رو کے آہدی ہے، در انج نہیں لاہے، او جیویں پائے ویندے، در ظلم دے نال لاہے ڳئے، اس مار تماچے۔ بسم اللہ، نوکر ہاں، آخری ویݨ۔ خیرات مل ڳئی، مکاݨ ہو ڳئی۔ آخری ویݨ جیڑھی سطر سݨاوݨی ہے، مہر آلی، آخری بندے تے شامل ہووے۔ شاہ صاحب دعا فرمائے، بزرگو، او روندا ہے جیندا کوئی نقصان ہوندا ہے۔ ٻچی گھر ول آئی، ایہا سطر ہے جیندے تے سیݨ دی مہر ہے، آخری بندے تے شامل ہووے۔ ٻچی گھر ول آئی، ہک ݙینہہ گزرا، ݙوجھا ݙینہہ، تریجھا ݙینہہ، چوتھا ݙینہہ چڑھا، ماء پریشان، پیو پریشان۔ پیو کول آیا تے میݙی دھی جݙݨ دی قیدݨ کوں ملی، نہ کھاندی، نہ پیندی، نہ سمدی، سارا ݙینہہ روندی آہدی ہے، بابا، اڄ تئیں میں منگیا کجھ نہیں، بابا، اڄ منگدی ہاں، میکوں گھنا ݙیویں۔ آہدے، کیا منگدی؟ ہتھ ٻدھ کے آہدی ہے، بابا، منت لا، بازار ونڄ، جوڑا دراں دا گھن آ۔ بابا، تریجھی رات ہے، میں سمدی ہاں، میݙے خواب اچ ہوندی ہے۔ آہدی ہے، دراں دا ارمان ہے، بازار ہے، جوڑا دراں دا گھدا ہے۔ دھی دے ہتھاں تے رکھے، آہدی ہے، ہائے بابا، زندان پچا، منبر تے میݙا ہتھ ہے۔ ادھا گھنٹہ ڳولیندی رہی ہے، معصومہ نہیں نظری۔ ادھے گھنٹے بعد اصغر دی ماء آہدی ہے، کیکوں ڳولیندی؟ آہدی ہے، چار ݙینہہ پہلے آئی ہامی، میݙے سن دی ٻچی ہئی، جیندے کناں وچوں خون ہئی۔ آہدی ہئی، میکوں دراں دا ارمان ہے، اماں میں در گھن آئی ہاں، اماں ڳولیندی ہاں، میکوں نہیں لبھدی۔ بی بی آہدی ہے، نیڑے آ۔ ٻچی نیڑے آئی ہے۔ بی بی آہدی ہے، میݙے ڳل اچ ٻاہیں پا۔ ٻچی ڳل اچ ٻاہیں پائیاں ہن۔ اچا رو کے آہدی ہے، جیکوں ڳولیندی ہیں، او مر ڳئی ہے۔ آواز آیا، اوکوں بھرا دفنا آیا ہے۔ آہدی ہے، کیویں دفنایا؟ اصغر دی ماء رو کے آہدی ہے، جیویں قیدݨ ہئی، اوویں۔